салом дӯстони гиромӣ, ҳамдиёрони азиз, хуш омадед ҳама каса ба эфир. Навбати имрӯза забони русӣ дарси чорум аст аз китоби дарога в Россию. рисуи микрасим дуюм лайк. Салом, ташаккур барои лайктон. Алейкум салом, хуш омаден. Мелек Йилмаз, здравствуйте, брат Мустафа, как дела? Здравствуйте, хорошо, спасибо. А у вас как дела? Юсуф Афзуни, добрый вечер. Добрый вечер, Юсуф. Добро пожаловать в наш эфир. рисуи микрасим хубин, иншалло. Шукри худо хубим, тенҷаем, шумо нағзен, созен. рисуи микрасим. Мелек хонум, дарси туркида набудем, гуфтем дарсо камай, ба хотири шумо гуфтем зиёдаш мекунем, дигар машғул буде чи? Мелек Йилмаз, меня тоже хорошо. Бехтарин. Худо кунад ҳамеша хуб бошен. خب کی باشد؟ Рисуи микрасим, устод, вы живете в Турции? Да, я сейчас живу в Турции. دوسته افیر شد که این برنامه ما چه خیلی شده است، آواز دیر میره و میرسه یا دیر میره و چه خیلی است که خب برنامه این مشکل بود باشه که рисуи микрасим, там хорошо, расскажите немножко о Турции. бале, якиҷа хуб аст, фақат барои зиндагӣ хуб аст, барои бигем ки саёҳат хуб аст, аммо барои кор росте тавсия наметем. кор ойлак бигем ки кам аст, нисбати Россия ҷа ойлакш камтар аст ва корёбӣ қимтар аст инҷа. خب Мелек Йилмаз, рисуи микрасим, привет. Привет. Мегам Мелек Йилмаз.
Вы тот самый Софья, да? Рисуем красим, да. Дастархан Зебо. Привет всем. И вам тоже привет. خب آغاز میکنیم. چگونه که در درس‌های پیشین گفته بودیم درس‌های برای نوآموزا هست. در اینجا می‌بینیم که شما برای زبان روسی صحبت دارین. یعنی این درس‌ها فهمیده میشه که برای شما نیستن. شما خودتان استاد هستین در ساحه زبان روسی. خب از آمدنتون خیلی خوشحال هستیم. یگان جو خطا کردیم، یگان کمبودی از ماشین ما را خبر کنیم. باقی برای نوآموزان درس شروع میکنیم. Учитель, насколько я понимаю, вы нигде не работаете, да? Нет, работаю. Я работаю охранником. Мелек Елмаза, ну как дела, как твои дети, как зять? خب کتاب دروگه в Россию هست. учебник русского языка элементарный уровень. خب دوام میتیم. درسی گذشته با فکرم تا صحیفه 8 رفته بودیم. تو صحیفه 8 بودن. یکون نو یادگیر نیست که خبر ممکنه که توجه رفته بودیم. برای اینجا را گرفته بودیم. خب صحیفه 8 بله 8 رو گرفتیم و در اینجا آمدیم رسیدیم گفتیم که از صحیفه 9 آغاز میکنیم. خب در اینجا یک کمی درباره اینترناسیون کنسترکسیا گپ می‌رود. اینترناسیون کنسترکسیا چی است؟ Oilaviy در Olmon سیوم لایک. السلام علیکم و رحمت الله و برکاته. استاد عزیز سوزی ناز سلامت سوزی و علیکم السلام و رحمت الله و برکاته. شکر خدا خوب امتحان شما ناز سوزین. تشکر برای لایک تون، برای اومدن تون. Добрый вечер всем. Добрый вечер, Оля Видар Ольмон. Спасибо, сестра. Алхамдулилlah, все хорошо. خب اینترناسیون کنسترکسیا درباره طرز تلفظ جمله ها گپ می‌رود. یعنی آهنگ تلفظ جمله ها. چه خیل مثلا جمله های معذرت دوستان. مثلا در زبان تاجیکی نیست، در هر زبانی هست. جمله های خبری هست، جمله های سوالی هست، جمله های منفی هست، جمله های انکاری مثلا. خب جمله های تأکیدی هست. بنابراین در اینجا اینترناسیون کنسترکسیا ادین آورده است، یعنی پر و یا اینترناسیون کنسترکسیا با اون جمله های گفته میشن که جمله های خبری باشن، جمله های تصدیقی باشن. جمله های خبری مثل چی؟ مثل که در اینجا آورده است. مثلا ایتا ایوان، ایتا ایوان، ایتا اون، ایتا ماما، ایتا انا، ایتا مامای پاپا، ایتا دوم، ایتا لامپا. خب مثلا ایتا زیبو، ایتا اویلاوی، ایتا خب ملک، دیگر مثلا. اینها جمله های خبری هستند، جمله های تصدیقی هستند. خب در اینجا نگاه کنیم. در طرف دستی راست وقتی که خدشه آمده است، نگاه کنیم خط رفتگی و کم ترک پایان شده. همین علامت در کجای آمد؟ علامتی چی است؟ پر و یا اینترناسیون کنسترکسیا.
یعنی این علامت جمله های خبری رو ifade میکند، جمله های تصدیقی رو ifade میکند. مثلا это Иван، چونه که در این پاره گذاشت، это мама، это Anna и Alla. این هست جمله های خبری. خب برای نو آموزان، نو یادگیران ترجمه‌اش رو میخونیم. это Иван، این ایوان است. это он، این وی است. это mama، این مادر است. это Anna، این وی زن هست. это mama і پاپا، این پدر و مادر است. это dom، این منزل است. это lampa، این چراغ است. فیو سلام علیکم معلم سوزن خوبین. و علیکم سلام فیو، خوش آمدین، تشکر برای آمدنتون. خب به مثل همین это Иван، این ایوان است. это mama، این مادر است. это Anna і Alla، این Anna و Alla هست. تمرین هفتم رو میگذاریم. میگه слушайте, повторяйте, читайте، گوش کنین، تکرار کنین و بخونین. это дом، این منزل است، این خانه است. это lampa، این چراغ است. это Ina і Ivan، این اینا هست و ایوان. خب это mama і پاپا، این پدر و، خب در تاجیکی وقت ترجمه کنیم اینها پدر و مادر هستند. это Иван, Антон і Анна، این ایوان، آنتون و Анна هست. خب посмотрите на рисунки, скажите, кто это, что это. میگه بر رسم ها نگاه کنین و بگویید که این کیست و یا اینکه این چیست. مثلا بخشش زیاد دوستان گرامی. خب در اینجا مثلا اینجا میتونیم بگیم که что это، رسم یکم رو что это یعنی این چیست. خب این چیست، این چیست و جواب میتیم это дом و این چیز میتیم что это، что это дом و رسم دوم رو что это lampa. خب رسم سوم что это luna. خب رسم چهارم رو نگاه کنیم. میگیم که кто это، میگیم که это mama і papa. خب رسم آخرون кто это Андрей، это Антон، это Yusuf، это خب دلشد، دیگر مثلا. خب اینجا Alla tam. خب اینجا برای چه در مابین خط آورده است میتوانیم که جایهای اینها رو علیش نماییم. Alla tam، Alla tut، Alla doma. خب اما از روی رسم ها نگاه کنیم Alla یک کمی دورتر است، یعنی دختر یک کمی دورتر است و افیر در همه چسبیده باشه. خب در اینجا این دختر یک کمی دورتر قرار گرفته است در باغ و در این میتوانیم بگیم که Alla tam، Alla در آنجاست و ایوان توت، این شخصی که گازت خوانده است میتوانیم این رو ایوان بگوییم. ایوان توت یعنی ایوان در اینجاست. آنتون دوما یعنی آنتون در خانه است. خب اون کسی که در از تیرزه نمایان است. احمد خب слушайте, повторяйте, читайте. گوش کنین، تکرار کنین و بخونین. Это Anna тут. Это Anna тут. یعنی از روی تلفظ هر دو یک است.
اما از روی معنا یکمش یعنی نام دخترانه است، دویمش جانشین شخصی است. اتا آنا این آنا هست، آنا توت یعنی وی اینجاست. اتا ایوان اون دوما این ایوان است، وی در خانه است. آنا ای ایوان دوما، آنا و ایوان در خانه هستند. می توت ما در اینجا هستیم. خب معذرت که کامنتاری شما را نگاه نکردم. اینجا چند کس تمرین ها کار کردیم. این سوال هایی که در این بالا بود، این رسم ها باید با هم کار میکردیم. خب یک کمی سر رسم دیدیم خودمون کار کردیم رفتیم. خب از این پس این خیلی تمرین ها رو با هم کار میکنیم. اولوی در علوم میگه که اتا دوم، اتا لامپا، اتا ماما ای پاپا. خب اتا همون آیه که نوشته گیم، همون آ طرفی چی که دستم پلانشید. اتا آنا همون آیه که نوشته گیم که اتا دوم، اتا نمیاد. اتا در جنسی زنانه میاد. در جنسی زنانه اتا میاد. خب اتا دوم، اتا او میاد. اتا نوشته میشد، اتا خونده میشد. اتا دوم، اتا لامپا، اتا ماما ای پاپا. فیو اتا دوم، بله درست. اولوی در علوم اتا لونا، اتا موشینا، بله درست. موج چینه نوشته نمیشود که اولوی در آلمان موج چینه با فیلم نوشته میشود، موشینه خوانده میشود. خب اینجا هممون بگیم که بیاموزیم، جای یگان چیزی نیسته که بگیم که من از شما بالا میدونم، خیلی گرد نیسته. فیو رادیتیلی، بله میشود رادیتیلی بگیم. دوم لامپا لونا ماما ای پاپا ایوان، بله. الله تام، الله با دو ال نوشته می شود. فیو ساز افی بهترین انشالله ساز می شود. سمیت تجیب رسی، السلام علیکم و علیکم سلام. سمیت تجیب رسی خوش آمدین. ششم لایک، تشکر. Влог Супермама, привет всем. Привет, влог Супермама, добро пожаловать. Ой, Давид, алейкум салам. هیچ گپ نه. فیو نوشتن. یک پینزه میگه السلام علیکم و رحمت الله برکاته. ششم لایک گذاشتم. عذر که میروم درس های فرزند آواریم. امیدوارم همه کسا سازین تینجن انشالله. دوستانی عزیزی من، علیکم سلام و رحمت الله برکاته. تشکر برای لایکتون، خوش آمدین. افای پینزه. خب سیمپلمن سلام علیکم به همه و به استاد ما دیر کردیم. شکر ندارد، خوش آمدین. علیکم سلام، تشکر برای آمدنتون. خب تا کجا رسیده بودیم؟ تا اینجا بودیم و посмотрите на рисунок, нигде не по рисунку. Скажите, где дом, где Антон Иван, где Анна. یعنی با رسم نگاه کنید و بگویید. همین رسمی که در بالا حضور کار کردیم. بالا ما первая интонационная конструкция رو گرفتیم، یا که بگیم интонационная конструкция قسم یک گرفتیم. در اینجا باشد интонационная конструкция سه اومده است. سه معنای جمله های سوالی را دارد. интонационная конструкция یک معنای جمله های خبری را دارند، جمله های تصدیقی را دارند. اما интонационная конструкция رقم 3 معنای جمله های سوالی را دارند و интонационная конструкция رقم 2 معنای جمله های تأکیدی را دارند. خب اینها هر یک کدامش در نوبت خود میآیند. قسم 3 را میگیریم، نگاه کنیم. جمله های سوالی گفته می شود. قسم 3 اتا انتون، اتا انتون. نگاه کنیم آخر جمله رو میکشیم.
آخر تلفظ میکنیم که درست‌تر تلفظ میکنیم. ایتا آنتون. فقط کشش آواز جمله را از جمله خبری برد به جمله سوالی تبدیل داد. اگر ما آخری کلمه رو زیاد نکشیم، زیاد تلفظ نکنیم، ایتا آنتون میشود جمله خبری. ایتا آنتون، جمله خبری. ایتا آنتون. اما اگر آخری کلمه رو یک کمی بیشتر تلفظ کنیم، پس میشه جمله سوالی. ایتا آنتون، آنتون، آنتون. یعنی اگر اهمیت داده باشین در هجای آخران، در هجای آخران کلمه آنتون رقم 3 نوشته شده است. رقم 3. پس این معنای اون رو دارد که در اینجا اینترناسیونال کنسترکسیون رقم 3 است. خب ایتا آنتون، دا ایتا آنتون. اکنون آنتون دوم رو نگاه کنیم. جمله دوم رو نگاه کنیم، یک نوشته شده است. پس این جمله خبری است، جمله تصدیقی است. عالم سخن‌ها. سلام علیکم و سلام، خوش آمدین عالم سخن‌ها. خب دا ایتا آنتون، دا ایتا آنتون، ایتا آنتون، دا ایتا آنتون، دا ایتا آن. یعنی میتوانیم با جانشین شخصی جواب دهیم، میتوانیم با نامش رو گرفته جواب دهیم. مثلا یک نفر میپرسد که خب یک همه نامشون ناموی مستعار موندگین. خب اگر یک نفر میپرسد که ایتا ملک، ایتا ملک، دا ایتا ملک، میتوانیم با نام جواب دهیم. دا ایتا ملک. میتوانیم با جانشین شخصی جواب دهیم. دا ایتا انا، دا ایتا انا، دا ایتا انا. خب یعنی هم با نام میشه جواب دهیم، هم با جانشین شخصی یا که با زبان روسی بگیم لیچنی مستیمین. خب در اینجا یک چند مثال ها میخونیم. ایتا آنتون، ایتا آنتون، ایتا آنا، ایتا آنا، لامپا تام، لامپا تام، لامپا تام. خب یعنی آخر جمله رو یعنی خلاصش کنیم. اگر یعنی میگن که شف نکنه شفتالو بگو، یعنی خلاصش کنیم. اگر آخر جمله رو بلند کشیدیم، درست‌تر تلفظ کردیم، میشه جمله سوالی. آسان تمام. ایتا آنتون جمله خبری بله درست. ملک یلماز ایتا آنتون بله جمله خبری. علم سخن‌ها کلوچ راستی درس‌های بگیم زبان‌ها است در این کانال، روسی و ترکی و انگلیسی. امروز نوبت روسی است. ملک یلماز دا ایتا آنتون، دا ایتا آن بله درست نوشتین. فقط نمیدونم برای چی ای را دو بار نوشتین، او را دو بار نوشتین و باز ای را دو بار نوشتین و باز اوی آخر را دو بار نوشتین. شاید کلاویاتورتون حرف او را دو بار مینویسن. خب به هر حال قبول است. اکنون نگاه کنیم. ایتا آنا، ایتا آنا، ایتا آنا. این آنا هست. خب جمله خبری دا ایتا آنا، دا ایتا آنا. خب اینجا کمی هجای اول باید درست کشیده شود. دا ایتا آنا، دا ایتا آنا. یعنی جمله خبری ایتا آنا، دا ایتا آنا، دا ایتا آنا. در اینجا جمله دوم ادارینی دارد. به همه خاطر رقم 1 در بالای هجای دوم آمده است. جمله گفتیم هجای دوم ادارین در بالای هجای دوم است. بنابراین رقم 1 در بالای هجای دوم آمده است. آنا، دا ایتا آنا، آنا. خب باز جمله سوالی. آنا دوما، آنا دوما، آنا دوما، دا دوما، دا آنا دوما، دا آنا دوما. خب راستی فیلمو از چی نشون دسته که چسبیده است؟ همین در شما درست رفته است نرفته است؟ سیمپلمنت پروست سوال داده است. بله. خب درست شد. خب
این بعد درباره جمله‌های سوالی که جمله‌های سوالی رو چه خیلی می‌پرسیم. اکنون جمله‌های خبری رو، جمله‌های تصدیقی رو یا که خبری رو مقایسه می‌کنیم با جمله‌های سوالی. سراونیته یعنی مقایسه کنیم، مقارنه کنیم، قیاس کنیم، اینش با اینش مقایسه کنیم. خب سوزه منده خوب خیلی خوب بیم سفوید بکشش کو ایتا شما یعنی کشیده است نه تمام قبول است. اکنون نگاه کنیم فرقیت چونه. اگر در جمله ها نگاه کنیم جمله در از روی نوشت یکم فرقی ندارن. ایتا آنا ایتا ایوان یعنی فرقی ندارن از روی نوشت، اما از روی تلفظ فرقیت رو نگاه کنیم. ایتا آنا این آنا هست. ایتا ایوان ایتا ایوان ایتا ایوان. خب آنا دوما آنا دوما یعنی آنا در خانه است. ایوان دوما ایوان دوما ایوان دوما یعنی ایوان در خانه است. تام دوم جمله خبری تام دوم یعنی اونجا خانه است، منزل است. تام ودا تام ودا تام ودا. خب اونجا آب است، اونجا آب است جمله سوالیش. خب اکنون اینجا رو میخونیم. خب اینجا رو میخونیم. رقم های در بالای کلمه ها آمده رو اهمیت بدیم. رقم 3 یعنی جمله سوالی است، رقم 1 جمله خبری است. آنتون دوما آنتون دوما آنتون دوما داون دوما داون دوما آنتون دوما آنتون دوما. نگاه کنیم رقم 3 در جمله یکم خوندیم در بالای دوم بود، در بالای کلمه دوم. اما در جمله دیگر نگاه کنیم که در بالای آنتون آمد. برای چی خشید؟ به خاطر که هر کلمه را که زیاد کشیدیم بلندتر تلفظ کردیم، پس ما درباره همون سوال کردیم. شنونده یا که مخاطب ما کسی که باشد اون باید که به همون کلمه جواب دهد. چخیل مثلا آنتون دوما آنتون دوما در اینجا سوال درباره مکان است، درباره خانه است، درباره یک جای است، درباره آنتون نیست. این را فراموش نکنیم. درباره منزل است، خانه است. یعنی چخیل یعنی آنتون در همونجا هست یا نیست، درباره جا رفت است گپ. آنتون دوما آنتون دوما نکنیم آنتون دوما. پس مخاطب کسی که باشد، شنونده کسی که باشد میفهمه که درباره خانه پرسیده، پس او باید که خانه را جواب دهد. یعنی مثال میگیم ملک دوما دا دوما نکنیم دوما جواب دادیم. دوما یعنی خانه، درباره جا، درباره مکان. اما اکنون جمله دیگه رو نکنیم آنتون دوما جمله کلمه آنتون زیاد تلفظ شد. آنتون دوما. پس شنونده یا که مخاطب کسی که باشد و اهمیت میده که ما درباره آنتون پرسیدیم، درباره خانه نپرسیدیم. پس باید چقدر جواب ده؟ دا آنتون یا اینکه با جانشین شخصی اگر جواب ده دا اون. خب در اینجا دا آنتون آمده است، یعنی میتواند با اسم جواب ده، میتواند با جانشین شخصی جواب ده. خب فیو گده دوم تام گده دوم تام جواب میتیم. گده دوم تام. اینجا درباره خانه رفته است سوال که فریضه بانو درباره خانه است. مثلا نگاه کنیم گده
Где дом? Пас ҷавоб метем дом там. Агар масалан там дом меомад, шумо навиштагитон дуруст буд ки там дом. خب فیو آنتون دوما دا اون دوما. بله. خب اینجا که شما در بلوشون یک دو سه آمادگی نیسته می توانیم همین نوشته شما را آنتون دوما را بعد طریقه بخونیم. آنتون دوما پس شنونده یا که مخاطب پس میفهمه که درباره آنتون است، میگه که دا آنتون دوما. دا اگر درباره منزل باشه درباره خانه میگه که آنتون دوما پس نوشته شما درسته که دا اون دوما یا دا دوما. خب کازان تجید دهم لایک ناو اومدم انا بینید. تشکر برای لایکتون و تشکر برای اومدنتون. اپای کازان السلام علیکم و علیکم السلام، خوش آمدین. خب فرقیت رو گمان میکنم که فهمیدین. در بسیاری کتاب ها این رقم ها نیستن، 1 2 3 4 اینها نیستن، اما از روی تلفظ ما میفهمیم که سوال کننده چی میخواهد، چی را در نظر دارد. مثال که با تاجیکی هم هست همین چیزا. در تاجیکی میگیم که فریضه در خانه است، فریضه در خانه است، یکنیم در خانه است. پس کسی را که سوال کرده میگه که بله در خانه است، بله در خانه است. اما گفتیم که فریضه در خانه است، فریضه در خانه است، فریضه در خانه است. پس میفهمد که ما درباره فریضه پرسیدیم، درباره خانه نپرسیدیم، میگیم که بله فریضه است، بله فریضه است. خب یعنی در تاجیکی هم این چیز هست، یعنی در بسیاری زبان ها هست این چیز. مثلا بنابراین در بسیاری کتاب ها خیلی گفتیم رقم ها نیستن. از روی تلفظ شما میتوانید درک کنید که کدام کلمه که زیاد تلفظ شد بلندتر تلفظ شد، پس سوال درباره آن همون کلمه رفته است. دا انا دوما، دا او نا نوشته میشه، فیو او نا نوشته میشه، دا او نا دوما. او می نویسیم اما ا می خونیم، دا انا دوما. خب до сархозему да, она дома, бале дрозд, фею, простите, ничего. Казантеджи зеводжон созин, навзи джонишин, бачон созан. خب تا اینجا فکر میکنم که فهمو شد. خب باز همین فرقیت همین دو است. مثلا یکنیم دوم تام، دوم تام، دوم. در اینجا درباره مکان پرسیدیم که آیا همونجا خانه هست. درباره خانه سوال نیست، درباره مکان است. یعنی دوم تام تام، پس جواب هم آواز میاد دا تام، دا تام. درباره خانه گپ نمیزنیم. دا تام، دوم تام، دا تام، دوم تام، دا تام. خب اگر گفتم که تام دوم، تام دوم، یعنی مثلا یک جا رو نگاه کردیم یک جنگل است، یک به مانند خانه یک چیزی هست اما واضح نیست که همون خانه هست یا نه، میگم که تام دوم، تام دوم، یعنی اونجا خانه است. پس در اینجا سوال درباره خانه است، درباره مکان نیست. پس جواب میتونیم که دا دوم، دا دوم. خب اینجا فکر میکنم که فرقیاتشون فهمو شد. تمرین رقم 9 هم میگیریم. слушайте, повторяйте, читайте, گوش کنین، تکرار کنین و بخونین. это Иван جمله خبری است. это Иван، Иван الان یا کنین. در اینجا رقم موندگی نیست. ما از روی جوابا میفهمیم که باید کدام کلمه را درست‌تر بکشیم. از روی جواب ها. خب это Иван جمله خبری. это Иван، это Иван. پس میفهمیم که رقم 3 در بالای ایوان است. چخیل فهمیدیم؟ از جواب فهمیدیم. دا اون، یعنی میگه این ایوان است، بله همون است، بله وای است. یعنی
это Иван, да, он. خب ماما там یعنی مادر اونجاست. پس این جمله خبری. جمله سوالی ماما там ماما там اینجا درباره مکان است، درباره شخص نیست. درباره مکان میپرسیم، پس جواب да там بله یعنی اونجاست. چخیل فهمیدیم که там زیاد کشیده میشه و از جوابش فهمیدیم. خب یعنی اگر مثلا ماما там اگر این خیل می اومد جوابش там نمی اومد، جوابش می اومد که да мама. خب Анна дома جمله خبری. Анна дома یعنی Анна در خانه است. جواب نیا کنین да дома اینجا درباره خانه بود سوال. да дома بله در خانه است. лампа тут جمله خبری. лампа тут да тут یعنی بله اینجاست. چراغ اینجاست بله اینجاست. اگر ما درباره چراغ خودش بپرسیم پس این خیلی میپرسیم лампа тут یعنی چراغ است اینجا پس جوابش میشه که да лампа لیکن در اینجا да тут آمده است. да там привет всем из Бахчикой. Привет Dunya World, добро пожаловать. Да дома, да тут. خب Фею нет, там избушка, в нем живет Баба Яга. Лампа тут. Нет, там избушка, в нем живет Баба Яга. Роси нафамидимаш ки хавар Фариза. Как дела, учитель? Нормально. Как у вас? خب تمرین رقم 10 نگاه کنیم. посмотрите на рисунок и задайте друг другу вопросы. میگه با رسم نگاه کنید و همدیگرتون رو سوال دهید یا که به همدیگرتون سوال جواب کنید. образец نمونه. یک نمونه آورده است. میگه это дом, да это дом. это معذرت Иван там, да там. و مثل همین. خب اینجا تمرین ها سر میشوند. این یک صفحه دو صفحه تمرین است. درس آینده تمرین کار میکنیم. خب تا اینجا درس امروز را به پایان میرسونیم. یا اون کسی یکون سوال پیشنهاد داشته باشه یا که یکون رو خطا کرده باشه اون را اصلاح کنه مرحمت میتونن نویسن. خب وظیفه خانگی برای کسانی که نوآموز هستند نگاه کنید کدام کلمه‌ای که نو هست در نظر شما همون کلمه را از یاد کنید. یعنی اگر کلمه یافتین که در نظر شما کلمه نو هست پس همون کلمه را حتما از یاد نمایید. خب Фейл, здравствуйте, Dunya World. Восток Лайф, здравствуйте, доброй ночи. Здравствуйте, Восток Лайф. Доброй ночи. Восток Лайф, ассаламу алейкум, алейкум салам. Dunya World, я очень хочу общаться по-русски, но не могу. Иншаллах, oysta yod мегирем. Мелек Йилмаз, алейкум салам. Фейл, доброй ночи, Восток. Сархон зиба, алейкум салам. Хуш омадид дар худмат Восток. Фейл, муаллим Яга. می‌نویسیم یگا میخونیم. یگا این یگا چی میشه باید معنیش؟ یگا اینجا نوشته بودیم. یگا بابا یگا مثل کلمه یزیک ها مثلا یزیک می‌نویسیم یزیک میخونیم. تشکر فیو برای اصلاح کردنتون. خیلی مینادور هستیم. وستوک لایف افیر تمام میشه و چی بله افیر با پایان رسیده است. ساعت
تقریبا 8 سال شده بود. دنیا ورد فیو как здоровье пашка фирдавс моминов салом сози устази ва алейкум салом шукри худо хубем тенҷем шумо созем тенҷем фирдавс моминов خب ягон кас ягон гуфтани дигар надошта боша хоб дигар эфира қатъ мекунем ала бо иҷозати шумо Восток Лайв, днем как вы? Устодия чира эълон кунед дар кадом мавзӯе дар кадом борае марҳамат бинависениш Восток спасибо а вы как Мавлави ТВ, привет, как ваши дела, как настроение, админ, все нормально, привет, Мавлави ТВ, у нас все хорошо, как у вас дела, как здоровье, фею малин, эгара намедонед, агар касе хулигани кунад, меган баба ега мебиад мебарата, вай дар ҷангал зиндагӣ мекунад. بیبی عجوزه با توش عجوزه کمپیر ها بیبی عجوزه خب دنیا امید все хорошо ملک که مصطفی بگیم اعلان به حرف کلام اعلان به حرف کلام اینا گفتیم خیلی الحمدلله У нас все хорошо, как у вас дела, чем занимаетесь Dunya World? Dunya World TJK бор задестам, мужской, женской, як ягон клен меброя. Ина дӯстони гиромӣ Dunya World навистанд ки TJK бор задестам, мужской, женской, як ягон клен меброя. Фирдавс Моинов устод дар бораи пирамидаи Хеопс ягон маълумот доред? Не, рости маълумот надорам. Пирамидаи Хеопс навиштен? Маълумот надорам рости. Dunya World ничего сижу дома. Мавлави ТВ нормально. Очень хорошо. Хоб Мелек Йилмаз дар кадом шаҳр? Саволтон ба Dunya World буда? Восток Лайв, устод як камтар суҳбат кунем берун аз дарс бад кушем. Берун аз дарс суҳбат кунем баъдан касе ки дарса такроран гӯш мекунад тамошо мекунад шояд ягон навомӯз навёдгир боша баъд меган масад ютуба масхара мекунанд ягон мисол гар дарс менависанд дуромада чахчах кардестиян агар бихоҳем масад эфира қатъ мекунем як эфир дигар гирон мекунем ва суҳбат мекунем агар ягон суҳбатҳои муҳим боша ба хотири мардумда барои гуфтан яъне гуфтанд ки масалан ҳамин суҳбатҳоро камтар кунем ва ба хотири дарс медуроем хоҳ эфир боша хоҳ чиз масалан видеоро тамошо мекунем гуфтанд ки суҳбатотон дарози бадай огоҳимон карданд яъне тавсиямон карданд насиҳатмон карданд насиҳатҳошон ҷон дора қабуле Dunya World аз Турсия ба TJK Мелек Йилмаз фаҳмо зиндагӣ зебост салом 11 лайк созен алайкум салом зиндагӣ зебост хуш омаден фею алайкум бар салом додарак Мелек алайкум салом Восток Лайв фаҳмо ҳамин хеле барое ки чанд бор гуфтам он ҳамин мо ки муаллим нестем леки ҳамин бигем ки ҳамин муаллим маъно бисёр гап мезана як гап дар дурем баъд гап зада рафтан мегирем бинобар ин баъзе вақт дӯстҳо ҳастанд бародарои самимӣ ҳастанд ки огоҳмон мекунанд ки аз мавзӯъ биромадем ё ки
بعد از افیرم خدمت میکنن میگن خوب میشه که اون درس را وقتی درس میگین مثلا کمتر گپ زنین که ما به خاطر درس میدرویم، یعنی دیگه صحبت رفتید در چی مثلا واستوک هممون ایمو در گروپ کنیم نمیشه. خب مولوی не останавливай админ смени заголовок. چی نکنی نکشه گفتیستی نه؟ فقط عنوانش تغییر بدیم. عنوانش تغییر دادیم بعدا یک کس با درسی چهار میکوه میگرده میگه درسی چهار جور شد. این درسی چهار است. خب وستوک لایف ایمو چیست؟ کی وستوک لایف پرسید دنیا ایمو چیست؟ محواش سلام علیکم سلام محواش سوزین خوبین انشالله کجون شکری خدا خوبیم تنجیم تشکر محواش مدچ خوش آمدین علیکم سلام وستوک لایف با اما به خاطر پیشروی کانال گفتم اگه خوبه برای پیشروی کانال هم خوبه با فکر مردم هم کردن در کار نه برای بعضی وقت به خاطر درس میدروین برادر و خواهر و افاها خب گپ بی وستوک میگه ایمو چیست فیور احمد معلم شبوی رحمانی راست معلم بله افیره قد میکنیم موضوع خوب میشه که دیگر کمیتر ننویسین یکون مهم گپ باشه سوال باشه پیشنهاد باشه نصیحت باشه توصیه باشه اصلاح کردن باشه خوب بنویسین اگر نباشه بعدا کوشش میکنیم افیره در نزدیکترین فرصت خاموش کنیم محواش میگن 12 لایک سازین خوبین انشالله اکا جان گیبی شکری خدا خوبین تنجین شما نازین سازین کشین از نو دروین همو کنیم معلم کشه ایسا دروین خیلی نمی کشیمش برای گب زیاد شده که افیر همون بستن نماز خانم افیر همون بستن نماز خانم مایدش افای کی دیلیا فرهاد سلام علیکم سلام خوش آمدین معلم کشه ایسا داریم بله بکشیمش خوب میشه برای باز دیگر رو به خاطر درس میایم خب کسی اگر بخواه افیر هم میکشیم با ایسر میداریم در سرخواد معلم همسرتان خوراک تیار کرده انتظار تانه برین اوژین کنید انا مردم مگرم که افیر بکشیم دوام بریم که بعد وضعیت بیزید میشه فرهاد تجه 14 نفر 13 لایک یک تو دیزلایک قبوله هم دیزلایک شم قبوله زیبا بهترین تکلیف مولوی تو چیست عددی گرد دادن خب دوستان از همتون تشکر فیو همسرش دختری خوب بوده مجدد داره دیگر کس باشه کامپیوتر شمکشه بس دیلیه تجه دسترخون زیبا شما یک جو میدونین اوژنه وستوک لایف مرا یوتیوب های شما توضیح کرد باشیدم خوش آمدین وستوک لایف تشکر برای آمدنتون خب دوستان گرامی در همینجا خیر خوش میکنیم انشالله باز سلام پدر سرخون خروشان چی باشم خب دوستان گرامی در همینجا خیر خوش میکنیم حالا برای هم وقت افیر زیاد نشوه هم از موضوع بیرون نبرویم باز در افیرهای آینده یعنی در اول درس میتونیم 15 دقیقه صحبت کنیم در آخر درس با 15 دقیقه صحبت کنیم و در اخیر برای همتون گفتنی هستیم که ای مردم بیدار پناهتان به خدا تا دیدن دیدار پناهتان به خدا سربلند و خانه آباد باشین از یکایک شما منت داریم برای آمدنتون
خدا نگهدار. До скорого встречи. اپای دیلیا جوابتون نگرفتین. اگر جوابتون نگرفته باشین افیل قطع میکنیم. و فریدو درک سوزم خیلی وقتی معلم خودی معلم خونش دیلیا تجه تخم ما خوردیم دست خون زیبا تخم خود دیلیا تجه وی من نافهمید. خب شبی همتون